اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام بیٹھک۔ اڄ ساݙی بیٹھک دے وچ جناب ساݙے سرائیکی وسیب دا او دولہا، او نوجوان، او ساݙا لیڈر کہ جݙݨ پورے ورلڈ دے اندر سرائیکی زبان دا ذکر تھیندا ہے، سرائیکی زبان دا تذکرہ تھیندا ہے، ہک نام آندا ہے خواجہ غلام فرید۔ اور یقیناً اڄ اگر سرائیکی زبان کوں پورے ورلڈ دے اندر، پوری دنیا دے اندر پہچاݨا ویندا ہے تے سب توں پہلی پہچاݨ ساکوں خواجہ غلام فرید سائیں نے ݙتی۔ اور اڄ انہاں دے صاحبزادے، اڄ انہاں دی اولاد ساݙے نال موجود ہن، خواجہ غلام فرید کوریجہ سائیں۔ اساں سب توں پہلے انہاں دے لکھ تھورائت، انہاں دی محبتاں دا بے حد شکریہ۔ اور ایویں ہی ناظرین، سرائیکی حوالے دے نال سرائیکی کوئی وی جماعت ہووے، سرائیکی مذہبی حوالے دی جماعت ہووے، سرائیکی مطلب ہک ایکے دی ڳالھ دی جماعت ہووے، سرائیکی الائنس دی جماعت ہووے، تے سائیں ہوراں دی شمولیت توں بغیر، سائیں ہوراں دی یعنی اتھاں ہووݨ توں بغیر او جماعت نامکمل ہوندی ہے۔ اڄ اساں انہاں نال ڈھیر ساریاں ڳالھیں کریسوں اور صوبہ محاذ دے حوالے دے نال، صوبہ محاذ دے وی مرکزی چیئرمین ہن غالباً، اور انہاں نال ڳالھ مہاڑ وی تھیسی۔ اور ایں ٹائم کرنٹ ایشو they اتے ہک ساݙا بہت بڑا ایشو، بہت بڑا معاملات جیڑھا کہ سیکریٹریٹ دے حوالے دے نال ساݙے سرائیکی وسیب دے چلدا پئے۔ اساں سائیں ہوراں کول پچھسوں کہ ایندے حوالے چ ساکوں کیا ݙسیندن۔ اور سب توں پہلے ہک دفعہ ولا میں انہاں دے لکھ تھورائت، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ انہاں نے اپݨے قیمتی وقت دے وچوں ساکوں ٹائم ݙتا اور ساݙی بیٹھک دی زینت بݨے۔ اور ناظرین، باقاعدہ انہاں نال گفتگو دا آغاز کریندے ہیں۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام سائیں۔ میں بڑا ممنون ہاں کہ تساں میکوں ٹائم ݙتے۔ جیڑھا ہے جھوک ساݙا جیڑھا ہے سرائیکی حقوق واسطے ہی ثقافت دے حقوق دے علمبردار اے چینل ہے، اور تساں ہمیشہ جیڑھا ہے اپݨے وسیب دی ڳالھ کیتی ہے، اتھوں دی ثقافت کوں اجاگر کیتے، اتھوں دے اولیاء کرام دی فکر کوں تساں اجاگر کیتے۔ اور جیویں تہاݙا ناں رضوان حسین قلندری ہے اور قلندری طبیعت دے آدمی ہو، اور جیڑھا ہے تساں فرمیندے پئے ہاوے کہ سیکریٹریٹ دے حوالے نال جیڑھا ہے جیڑھے معاملات ہن، ہمیشہ لاہور دے بالادست طبقے دی یہ کوشش رہ ڳئی ہے کہ سیکریٹریٹ they issue they اتے جیڑھا ہے ہمیشہ ملتان توں ہٹ کے پلیس ہووے، تاکہ جیڑھا ہے سرائیکی خطے دی جیڑھی موثر آواز ہے، کیونکہ ملتان تاریخی اور جغرافی حوالے نال ایں سرائیکی خطے دا مرکزی شہر ہے اور جغرافی اہمیت ہے کہ سینٹر اچ ہے، جیکوں میانوالی وی لڳدے، جیکوں سرگودھا وی لڳدے، جیکوں ساہیوال وی لڳدے، جیکوں جھنگ وی لڳدے، ڈیرہ اسماعیل خان لڳدے، بکھر وی لڳدے، لیہ، ڈیرہ غازی خان وی لڳدے، کہ ہینکروں ہٹ کے دارالحکومت ہووے تے تاکہ جیڑھا ہے سرائیکی تحریک کوں تقسیم کیتا ونڄ سڳے اور دور دراز علاقے جیڑھا لاہور دی بیعت کر گھنن، بہاولپور یا دیگر شہر انہیں کوں دور تھی ویسن، اور ایں واسطے انہیں بہاولپور یا ڈیرہ غازی خان دیگر شہریں کوں سیکریٹریٹ واسطے نامزد کیتے۔ ݙیکھو، ڳالھ اے ہے کہ جیڑھے ویلے لاہور ہک صوبائی سیکریٹریٹ ہا، جیڑھا باقی علاقے ہوں کوں دور ہن، زیادہ تر او شہری علاقے دی نمائندگی کریندا ہا۔ سرائیکی خطہ زیادہ تر کاشتکار اور دیہاتی آبادی میجارٹی تے مشتمل ہے، تاں او ہک شہر اچ جیڑھا لوگ دور دراز ہووݨ دی وجہ کنوں ٻہوں مسائل دا شکار ہن۔ ول او ہݨ ہک شہر دی بجائے بہاولپور، ملتان یا ڈیرہ غازی خان، ترے شہریں اچ اگر اوہے کم جیڑھا سمیٹ ݙتے ونڄن تے ہکو بندہ ترے شہریں دا جیڑھا ہے او دورہ کرے، تاں میں سمجھداں کہ مسائل جیڑھا ودھ ویسن۔ اور سدھی ہک کلیئر ڳالھ ہئی کہ بھئی جیڑھا ملتان کوں مرکز بݨا تے تاکہ جغرافی حوالے نال جیڑھا ایں خطے دی ترجمانی کر سڳے اور سینٹر پلیس دی ہووݨ دی باوجود، اور اتھاں انٹرنیشنل ایئرپورٹ وی ہے اور قدیمی شہر وی ہے، اینکوں بݨا ݙیون ہا تاں میں سمجھداں کہ جیڑھا ایں خطے دے مسائل حل۔ خواجہ صاحب، ہک بڑا اہم سوال ہے جیڑھا اکثر دوست ساݙے نال کریندے ہن، سرائیکی وسیب دے او لوگ کریندے ہن کہ اگر صوبہ سرائیکستان، صوبہ بہاولپور، سیکریٹریٹ بہاولپور دے حامی ہووے ہو تاں سب توں پہلے تساں ہووو۔ اے کون لوگ ہن جیڑھے ساکوں آپس دے وچ ملتان اور بہاولپور کوں لڑاوݨ دی کوشش کریندے پئن؟ ایندے بارے ذرا ساݙے ناظرین کوں ݙسیسو۔ ملتان اور بہاولپور دی لڑائی نہیں، جیڑھا بہاولپور ہک کالونی نظام ہے، جیڑھا ہک بالادست طبقہ ہے جیندے مفادات ہن اتھاں چولستان اچ، تھل اچ، او اپݨے ہوں مفادات دا تعین چاہندے۔ اور اے وی چاہندن کہ بھئی اے خطہ جیڑھا صوبے دی حیثیت نہ ملے، اتھاں اے تحریک موومنٹ تقسیم تھیوے، اور او تقسیم کاری اور او کالونی نظام دے تحفظ واسطے جیڑھا بہاولپور یا ملتان the issue کھڑا کیتی کھڑن۔ اے تاں ایشو کھڑا کرݨ دی ضرورت ہی کائنی، بھئی سیکریٹریٹ بݨا ݙیوݨا چاہیدے تاکہ لوگاں دے مسائل حل تھیون۔ مطلب تساں کیا چاہندے وے کہ سیکریٹریٹ ملتان ہووے یا بہاولپور ہووے؟ میں تاں واضح کیتم کہ بھئی میں نہیں چاہندا، اتھوں دی تاریخ اور جغرافی حیثیت نال آہدے کہ ملتان سینٹر پلیس ہے، جیکوں اے سارے اضلاع لڳدن جیڑھا سینٹر اچ ہے۔ اگر تساں ملتان کوں ہٹ کے سیکریٹریٹ ڈیرہ غازی خان، بہاولپور یا جیڑھا کوئی ٻئے شہر بݨیسو تاں میانوالی، بکھر، سرگودھا، جھنگ، ساہیوال، ڈیرہ اسماعیل خان، لیہ، بکھر، اے علاقے شامل نہ تھیسن اور سرائیکی صوبے دا نقشہ محدود تھی ویسی، چھوٹا تھی ویسی۔ خواجہ صاحب، جیویں کہ سرائیکی قوم دے وارث یقیناً او، کیونکہ خواجہ غلام فرید سائیں دے تساں اولاد ہی وے، اور سرائیکی زبان دے اصل وارث تساں ہی وے۔ سرائیکی زبان کوں بہت بڑی طاقت ݙتی۔ اڄ پورے ورلڈ دے اندر جتھاں وی زبان پہچاݨی ویندی ہے، سرائیکی زبان دا حوالہ آندا ہے تے سب توں پہلا نام آندا ہے خواجہ غلام فرید۔ اور یقیناً ایندے بارے جیڑھی تہاݙی رائے ہوسی، جیڑھی تہاݙی سوچ ہوسی، میرا سوال ول اتھے کھڑا ہے کہ جیڑھے لوگ ایں ٹائم بہاولپور اور ملتان ہک ہے، بہاولپور اور ملتان دے وچ کوئی فرق ہے نہیں، جیڑھے لوگ اے چاہندے پئن، جیڑھے لوگ مطلب اے فتنہ پیدا کریندے پئن، جیڑھے لوگ اے شیطانی کریندے پئن، او لوگ کون ہن؟ آیا کہ سب توں پہلی اگر آواز بہاولپور دے حق وچ ہووے یا بہاولپور کوں تساں اے سمجھدے ہووے کہ اگر اتھاں سیکریٹریٹ بݨنا چاہیدا تے پہلی آواز تہاݙی ہووے، اور تساں وی آہدے پئے وے کہ ملتان سیکریٹریٹ بݨنا چاہیدا ہے، ملتان صوبہ بݨنا چاہیدا ہے، تے ول او لوگ کون ہن؟ میں ملتان صوبے دی ڳالھ نہیں کیتی، میں سیکریٹریٹ دی ڳالھ کیتی ہے۔ اور او کوئی لوگ نہیں، او پنجاب دا بالادست نظام ہے جیڑھا چاہندے کہ بھئی سرائیکی خطے دے لوگوں کوں شناخت نہ ملے اور انہیں کوں جیڑھا ہے انہاں دے مسائل حل نہ تھیون اور انتشار دا شکار رہ ونڄن اور پنجاب دی بیوروکریسی اتھاں حاکم رہ ونڄے۔ تساں اے ݙیکھو کہ چند عرصے توں ہݨ مطالعہ پاکستان نے سرائیکی کوں جیڑھا ہے اپݨا ہک زبان دا پنجابی دا لہجہ قرار ݙتا ڳئے۔ ݙیکھو، ہک سرائیکی الگ زبان ہے، جیویں اللہ اور بندگی دا رشتہ ہے، نبی اور امتی دا رشتہ ہے، ایویں والدین دا رشتہ ہے، ہر رشتے دی حقیقت ہے، ایویں زبان اور زمین دا وی رشتہ ہے۔ جیڑھا ہوں کوں تروڑ موڑ تے پیش کریسی تے ہوندے واسطے وی چارجز ہوݨے چاہیدے ہن۔ او کیوں ساݙی شناخت کوں مٹیندن؟ اور پہلے اساں جیڑھا ہے ایں ملک جیڑھا ہے ہک قوم ہے، اوں کوں اساں انہاں دی شناخت دا انکار کیتا، ہوندا رزلٹ تہاݙے سامݨے آ ڳئے کہ بھئی سرائیکی ہک تہذیب اور ثقافت ہے کہ جیویں ہی ملک سندھ ہے، بلوچستان ہے، خیبر پختونخوا ہے، پنجاب ہے، ایویں سرائیکی خطے دی لوگ جیڑھا اپݨی شناخت چاہندن، انہیں صوبہ سرائیکستان ہووے۔ اور کیوں کہیں کوں لہجہ تساں قرار ݙیندو؟ انہیں کوں ہک قدیمی زبان ہے، 8000 سال پراݨی ساݙی زبان ہے، ساکوں تروڑ موڑ تے پیش نہ کیتا ونڄے، ساکوں ساݙے رائٹ ݙتے ونڄن۔ سرائیکی صوبہ بݨݨ دے نال پاکستان دا وفاق متوازن تھیسی اور جمہوریت مضبوط تھیسی، اور جیڑھا اتھاں جیڑھا ہک وݙی قوم ہے، 7 کروڑ لوگیں کوں جیڑھے حق ملسن، تو میں سمجھدا کہ بھئی اتھاں جیڑھا ہے پاکستان مستحکم تھیسی۔ جی ناظرین، جیویں کہ خواجہ صاحب فرمیندے پئے ہن کہ صوبہ ساݙا حق ہے، صوبہ ساکوں ملݨا چاہیدا ہے اور ضروری وی ہے۔ اور اوں توں بعد ہک قدیمی زبان ہے جیندا ناں سرائیکی ہے، اڄ پورے ورلڈ دے اندر پہچاݨی ویندی ہے اور پاکستان دے وچ سب توں زیادہ ٻولی ونڄݨ والی سرائیکی زبان ہے۔ اور ایں ٹائم او مطلب شاعری دے انداز دے وچ اولیاء کرام دے حوالے دے نال سرائیکی زبان کوں ہک بہت بڑی مطلب ہک عزت اور ہک بہت بڑا مقام حاصل ہے۔ اچھا، ایویں ہی اڄ اساں خواجہ صاحب کولوں فائدہ چیسوں، کیونکہ انہاں دا ملݨا بڑا ناممکن ہوندا ہے، بڑی مشکل ملدے ہن۔ اچھا، اے ݙسیسو کہ خواجہ غلام فرید کوریجہ سائیں دے جیڑھا روضہ ہے، اے کم و بیش کتنے عرصے توں ہے، کتنے؟ خواجہ سائیں دے وصال کوں جیڑھا ہے 125 سال تھی ڳئے، اور اے روضہ جیڑھا ہے انہاں دے پردادا خواجہ عاقل محمد سائیں تقریباً 125، 225، 250 سال پہلے نواب بہاولپور نے بݨوایا ہا۔ 250 سال تھی ڳئے اور خواجہ سائیں دے سوا صدی تھی ڳئی وصال کوں۔ اور جیڑھا ہے انہاں the mission جیڑھا ہے کہ اکھیاں اڑسن، دلڑیاں بکسن، دھرتی دی تاثیر تے، توں اے سمجھ سنڄاݨ نہ چھوڑیں، آپݨے آپ توں منہ نہ موڑیں، رکھ تے آس امید ہزاراں، آخر ہک ݙینہہ مول مہاراں۔ کیا بات۔ آپݨی نگری آپ وسا توں، پٹ انگریزی تھاݨے، خوش تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نین نواسی ہک مݨی۔ خواجہ غلام فرید کوریجہ صاحب سائیں، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ اچھا، ہک سوال میں بس ذہن تے آ ڳئے، تہاکوں کتنا فخر محسوس تھیندا ہے خواجہ غلام فرید صاحب دی اولاد ہووݨ دا؟ ݙیکھو سائیں، جیڑھا ہے خواجہ سائیں فرمائے، تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سنڄ بر تے شہر بازار پھراں، متاں یار ملیم کہیں سانگ سبب، تیݙے باندیاں دی میں باندی ہاں، ہم در دے کتیاں نال ادب۔ تے ساکوں بزرگاں جیڑھا ہے عاجزی اور انکساری دا درس ݙتے، اور خواجہ سئیں the mission وی جیڑھا ہے او، انہیں آکھیا جو جیڑھا سئیں، خواجہ سئیں کولوں پچھیو نے کہ بھئی جیڑھے ویلے لوگ تہاکوں محبت نال جھک تے ملدن تے ول تہاکوں کیویں محسوس تھیندے؟ خواجہ سئیں فرمایا کہ جیڑھے او جھک تے ملدن، میرا دل انہاں دے قدمیں اچ ہوندے۔ اور اے عجز اور انکساری ساݙا مشن ہے۔ اساں سمجھدوں کہ بھئی جیڑھا ہے او اے ہک بہت وݙی ذمہ واری ہے کہ خواجہ سئیں دی فکر دے اتے، انہاں دے منصب دے اتے عمل کرݨ، اور جیڑھی ذمہ واری ہے فکر فرید دا پیغام جیڑھا ہے پاکستان، پاکستان بھر اور دنیا بھر جیڑھا ہے پہنچاوݨ ساݙا مشن ہے۔ اور اوندے جیڑھا ہے ہک ایں سرائیکی خطے دے لوگیں کوں حقوق ݙیواݨ دا وی اساں کیس لڑدے پیوں۔ ان شاء اللہ تعالیٰ ساکوں اے وی کامیابی تھیسی اور پاکستان اچ جیڑھا رہݨ والے تمام جیڑھا ہے لوگ جیڑھا ہے، اساں ایسا پاکستان چاہندوں جتھاں مسجد، امام بارگاہ، گرجا، گردوارہ، مندر، تمام لوگوں دا تحفظ حاصل ہووے، بندوق اور تشدد نہ ہووے، امن اور سلامتی ہووے، آئین اور قانون دی بالادستی ہووے۔ کیا بات ہے، ماشاءاللہ جی۔ خواجہ صاحب دا آکھݨا اے ہے کہ اساں سرائیکی وسیب دے رہݨ والیاں دے حقوق دی جنگ لڑدے پئے ہیں، اساں انہاں دی وکالت کریندے پئے ہیں اور ان شاء اللہ تعالیٰ او ݙینہہ دور کائنی کہ جݙݨ سرائیکی صوبہ بݨسی، سرائیکی وسیب دا ہک اپݨا نام ہوسی، سرائیکی وسیب دے اپݨے حقوق ہوسن۔ اچھا خواجہ سئیں، اے ݙسیسو کہ اے خواجہ سئیں دا جیڑھا عرس ہے، ایندی ڈیٹ کیا ہوندی ہے؟ خواجہ سئیں دا عرس چندر دے حساب تے تھیندے، 5، 6، 7 ربیع الثانی جیڑھا سالانہ تھیندے۔ ہݨ ہیں حساب دے اتے 2020 نومبر اچ تھیسی۔ اور ہر سال تصوف انٹرنیشنل کانفرنس، انٹرنیشنل تصوف سرائیکی کانفرنس اور ایندے علاوہ ثقافتی سٹال اور ساݙے ہیں سرائیکی وسیب دا اور ملک دا وݙا تہوار ہوندا۔ خواجہ صاحب، کہ تقریباً کتنے ک لوگ ہن جیڑھے خواجہ صاحب دے عرس دے اتے موجود ہوندن اتھاں تہاݙے شہر دے وچ؟ ترے روزہ اجتماع اچ جیڑھا ہے او لکھاں دی تعداد لوگ ہوندن۔ ول اوندا جیڑھا انتظام ہے او تہاݙے کول ہوندا ہے یا اوقاف وی اوندے واسطے کچھ کریندا ہے؟ اور اے جیڑھا انتظام ہے او اساں جیڑھا ہے اپݨا، اوقاف تاں صرف جیڑھا کیپچر کریندے، او جیڑھا ہے گلے رکھن ہوندی آمدنی، باقی انتظامات جیڑھا ہے او اساں سارے کریندوں۔ لنگر دا اہتمام جو ساݙے کول تھی سڳدے، جو ساݙے وسائل ہوندے، انٹرنیشنل تصوف کانفرنس اساں کریندوں، انٹرنیشنل سرائیکی کانفرنس، ثقافتی تہوار یا جو لنگر دی خدمت ہوندی ہے، جو ساݙے کول ممکن ہوندے، اساں فرید پاک دی ہیں برات دی خدمت کرݨ دی کوشش کریندے پیوں۔ کیا بات ہے، فرید پاک دے آوݨ والے مہماناں دی، آوݨ والی برات دی سائیں ہوری فرمیندے پئن کہ اساں اپݨے طرفوں کوشش کرینے کہ اساں انہاں دی خدمت کر سکوں۔ اچھا خواجہ سائیں، اے ݙسیسو کہ جیویں کہ ایں ٹائم کافی سارے مزارات ایسے ہن جیڑھے اوقاف دے انڈر they وچ ہن اور اوقاف نے صرف کماوݨ دا ٹھیکہ تے گھدا ہویا ہے، خرچ کرݨ دا کوئی نہیں۔ میں کافی سارے مزارات دی ڈاکومنٹریاں وی بݨائیاں نے، میں ویندا وی ہونا۔ ایں حوالے دے نال کیا تساں وی کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ ݙیکھو سئیں، ہݨ حال ہی اچ جیڑھا تونسہ شریف دی معروف جیڑھا ہے اپݨا معروف محمودیہ، تے اونکوں جیڑھا ہے اپݨا زیر تسلط گھدا ڳئے، قبضے اچ گھدا ڳئے۔ اور اتھاں ٻہوں اچھا معاملہ چلدے پئن۔ خواجہ نصر سئیں اوندی میزبانی کریندن، لیکن اے کہ بھئی اونکوں جیڑھا ہے سرکاری تحویل ݙتا ڳئے، جیویں اوقاف نے روحانی نظام کوں برباد کیتے، جیڑھا ہے سسٹم کوں ڈیمیج کر تے صرف کمائی دا بݨایا ہوئے، اتھاں زائرین دی کوئی خدمت کائنی، انہیں دے جیڑھے نظریات دی کوئی ترجمانی نہیں۔ تے اوقاف نے تاں جیڑھا روحانیت اور تصوف کوں کمزور کرݨ دی کوشش کیتی ہے۔ اساں جامعہ محمودیہ دا جیڑھا قبضہ تھئے، اوندی وی شدید مذمت کریندوں، اور جیڑھا اساں آہدوں کہ بھئی روحانی مقامات کوں مضبوط کیتا ونڄے، پنجاب دے نصاب وچ جیڑھا ہے تصوف کوں شامل کیتا ونڄے، اولیاء کرام دی تعلیمات کوں شامل کیتے، اور تصوف کوں مضبوط جیڑھا ہے دا پیغام اجاگر کرݨ نال ساݙے معاشرے اچ جیڑھی ہک برداشت دی جیڑھا ہے او پیدا تھیسی، جیڑھی ہک ودھدی ہوئی شدت پسندی ہے، جیڑھا ہے عدم برداشت دا جیڑھا فلسفہ ہے، او جیڑھا ہے بالکل او کمزور تھیسی۔ اچھا خواجہ سائیں، ایں ٹائم ساکوں ہک ٻیا وی میہݨا ملدا ہے کہ ساݙے وزیر اعلیٰ صاحب جیڑھے ہن، او عثمان بزدار صاحب، او سرائیکی وسیب دے ہن، اور یقیناً تہاکوں وی ایسی ڳالھیں سݨݨ کوں ملدیاں ہوسن۔ اور تساں حکومت وقت کوں سرائیکی وسیب دے حوالے دے نال، سرائیکی وسیب دی نمائندگی کریندے ہوئیاں کیا پیغام ݙیسو؟ ݙیکھو سئیں، سردار عثمان خان بزدار دا تعلق سرائیکی وسیب نال ہے، اور اے جیڑھا اقتدار ہوندے کرسی، اے آوݨی ونڄݨی شے ہے، ہک موقع ملدے، ہک اعزاز ہوندے۔ اور جیڑھے بندے، اے ایویں ہے کوئی جیویں پلیئر ہوندے میدان وچ، جیڑھا گیم دے میدان وچ جیڑھا اچھا سکور کر ویندے، تاں اونکوں جیڑھا ہوندے مطابق یاد رکھن۔ کوئی لوگ ریکارڈ کم کر ویندن، ریکارڈ کم کر ویندن، او انہیں دا جیڑھا ہے رہندی دنیا تک یاد رکھیا ویندے۔ بزدار صاحب وزیر اعلیٰ بݨن اور انہیں کنے وقت ہے کہ بھئی او ہیں قوم دی خدمت کرن، ہیں علاقے دی خدمت کرن، تاکہ آوݨ والے معاشرے اچ، آوݨ والی تاریخ انہاں دا ناں روشن ہووے۔ اچھا خواجہ سائیں، جیویں کہ ساݙے پروگرام دا ویلا بالکل ہݨ نیڑے آ لڳے، اتوں عید سر تے ہے، عید قربانی، ایندے حوالے دے نال تساں ساݙے سرائیکی وسیب دے لوگوں کوں کیا پیغام ݙیسو؟ عید جیڑھا ہے ہک خوشی دا تہوار ہے، لیکن ایندے اچ ساکوں اے ݙیکھݨا چاہیدا ہے کہ غریب وی ہیں دنیا اچ رہندن اور متوسط طبقے دے لوگ رہندن۔ ساکوں تمام دے جیڑھا خواہشات دا احترام کرݨا چاہیدا ہے اور جیڑھا ہے ایں طریقے دی عید مناوݨی چاہیدی ہے جو بھئی غریبیں دے خوشیاں اچ اساں شریک تھیووں اور قربانی اور ایثار دے جذبے نال اساکوں عید مناوݨی چاہیدی ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ویندے ویندے آخری پیغام اور آخری ڳالھ، خواجہ صاحب، اے ݙسیسو کہ جھوک ٹی وی تہاکوں کیسا لڳدا ہے؟ جھوک ٹی وی دی تاں میں پہلے تعریف کیتی ہے کہ جھوک ناں ہی بڑا پیارا ہے کہ مرشد فرید پاک سائیں فرمائے کہ جھوکاں آباد تھیسن، اور جیکوں فرید پاک دی دعا ہے تاں او ہوں انشاءاللہ تعالیٰ آباد ہی رہوݨے۔ اور تساں قلندری صاحب، جیویں ناں دے قلندری نیوے، تہاݙے جو کرنٹ ناں دا بڑا اثر ہوندے۔ اور تساں جیڑھا ہے ایں بس ݙیکھو، صرف جیڑھا ہے او جیڑھا محبوب بندہ اللہ تعالیٰ دا صرف عبادت نال نہیں ہوندا، مخلوق دی خدمت کرݨ، جیڑھا ہے پسے ہوئے طبقات دی آواز بلند کرݨ وی، اے وی ہک بڑا ہک محبوب جیڑھا ہے، اے اللہ دے نزدیک بڑا نیک اقدام ہے۔ تساں جیڑھا ہک سرائیکی وسیب دے لوگیں دی محرومی دی آواز چیندے پیو، تاں اے جھوک ٹی وی کوں اے بڑا اوندا ہک بھرپور رول ہے اور انشاءاللہ تعالیٰ اے یاد رکھیا ویسی۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا نیازمند رضوان حسین۔ اور پروگرام بیٹھک، اڄ ساݙی بیٹھک دے جناب ساݙے سرائیکی وسیب دا، ساݙے سرائیکی خطے دا او پیارا لیڈر، او انسان کہ جنہاں دے ناں دے نال خواجہ غلام فرید لڳدا ہے، جیڑھے کہ خواجہ غلام فرید سئیں دی اولاد ہن۔ اڄ ساݙی بیٹھک دے وچ موجود ہن۔ ساݙی خوش قسمتی ہے کہ اساں انہاں نال ڳالھ مہاڑ کیتی۔ اور ناظرین، تہاݙے نال گزارش ایہا کریساں کہ تہاکوں اڄ دے پروگرام دے تساں اپݨے کمنٹس ساکوں ضرور لکھسو کہ اڄ دا پروگرام کیسا لڳا ہے، اور خواجہ سئیں واسطے نیکسٹ جیڑھے کوئی وی سوال ہوسن، او وی تساں ضرور کریسو۔ انشاءاللہ تعالیٰ اساں بہت جلد ہک پروگرام ول گھن کے آسوں خواجہ سئیں دے نال، اور ول انہاں نال ڳالھ مہاڑ وی کریسوں، اور انشاءاللہ تعالیٰ ضرور تہاݙے نال ملاقاتاں تھیسن۔ تے ویندے ویندے میکوں شاکر صاحب دا ہک ݙوہڑا بڑا خوبصورت یاد آ ڳئے کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ بہت مہربانی، اللہ نگہبان، اللہ دے سپرد۔